ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز، باشلايمىز. لېكسىيەدە سىزدە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا ۋەتەنداش، 2025-يىل 10-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، بىرىنچى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئەسلىدە پىلانغا ئالغان ۋېنگرىيەنىڭ بۇداپېشت شەھىرىدە ئۆتكۈزىدىغان ئىككىنچى قېتىملىق سۆھبەتنى باشلاش ئالدىدا، ئەمدى بۇ سۆھبەت يەنە پىلان بويىچە ئەمەلدىن قالدۇرۇلدى، ۋەتەنداش. بۇنىڭدا پىرېزىدېنت دونالد ترامپ ئوتتۇرىغا قويغان مەسىلە ئۇرۇش توختىتىش. ئۇرۇش توختىتىش، ھازىرقى لىنىيە، ھازىرقى ئۇرۇش لىنىيەسىدە ئۇرۇش توختىتىش. لېكىن مۇشۇنىمۇ رۇسىيە تەرەپ قوبۇل قىلالمىغاندەك. يەنى قوبۇل قىلالمىغاندىن كېيىن پىرېزىدېنت دونالد ترامپ بولدى دەپ بۇ سۆھبەتنى ئەمەلدىن قالدۇردى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئەمدى قايتىپ كېلەيلى. جۇڭگونىڭ مەسىلىسى. جۇڭگونىڭ مەسىلىسى دېگەندە تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىۋاتىدۇ. ھازىر تاشقىرى دۇنياغا ھۆكۈمەت ئاپپاراتلىرى ۋە يا ھۆكۈمەتنىڭ ئالاقىدار گېزىتلىرى ئانچە-مۇنچە شى جىنپىڭنىڭ ئىدىيىسى، ئىقتىسادىي ئىدىيىسى، ئۇ سىياسىي ئىدىيىسىگە ئىدىيەلەرنى ماختاپ ئۇچۇرغاندىن باشقا يىغىن توغرىسىدا ھېچقانداق بىر خەۋەر ئېلان قىلمىدى. بىز سىلەرگە نەچچە كۈندىن بېرى سۆزلەپ كەلدۇق، ۋەتەندىشىم. بىز تور بەتكە چىققان چەت ئەلدىكى ئوبزورچىلار، خىتاي ئوبزورچىلار، دېموكراتىك ئوبزورچىلارنىڭ سۆزلىرىدىن ئالدۇق. ھەمىشە دېگۈدەك سىلەرگە ئۇنداق گۈمۈرۈلدى، مۇنداق تۈگەشتى، تۈگەشتى، مۇنداق، مۇنداق. قارىساق، ھازىر شى جىنپىڭ ھاكىمىيىتى ياكى كومپارتىيە ھاكىمىيىتى تېخى مەۋجۇت. لېكىن بىلىمىزكى، ۋەتەنداش، بۇ كۈرەش ئىچىدىكى مەۋجۇتلۇقتۇر. بۇ ئېلىشىش ئىچىدىكى مەۋجۇتلۇق ۋە جەرياندۇر. ئۇ گەرچە مەملىكىتى ئىچىدە، ئۆزىنىڭ دۆلىتى ئىچىدە ساقچىنىڭ كۈچى بىلەن باشقا پىكىردىكىلەرنى باستۇرالىسىمۇ، چەت ئەلدىكى پىكىرلەرنى باستۇرالمايدۇ، ۋەتەنداش. شۇنىڭ بىلەن بۈگۈن تۈگىدى، ئەتە گۇمران بولدى دەپ كەلدۇق. بۇندىن كېيىن بۇ گېپىمىزنى ئازراق قىلايلى، گەپچە. ئۆز تەرتىپى، ئۆز يولى بىلەن قىلايلى بۇ گەپنى. ئۆز تەرتىپى، ئۆز يولى بىلەن قىلايلى. ھازىر يېتىپ كەلگەن ئىش ياكى ۋەزىيەت نېمە دېسىڭىز، تۆتىنچى ئومۇمىي يىغىن داۋاملىشىۋاتىدۇ. بۈگۈن 22، ئەتە 23. ياكى 23-كۈنى ئەتە ئاخىرلىشىدۇ يا ئۆگۈنلۈككە ئاخىرلىشىدۇ. گەپ تۆتىنچى ئومۇمىي يىغىندىن قانداق خۇلاسە چىقىرىدۇ؟ قانداق ئاخبارات ئېلان قىلىدۇ جۇڭگو كومپارتىيەسى؟ گەپنىڭ ئاچقۇچى مانا مۇشۇ يەردە. سىز شۇنىڭغا قاراپ بېقىڭكى، ۋەتەنداش، ئەگەر بۇ قېتىم رەھبەرلەرنى ئالماشتۇرىدىغان بولسا، نېمە دېيىش كېرەك؟ كېسەل سەۋەبىدىن ئالماشتۇردۇق دېيىش كېرەكمۇ؟ ياكى پارتىيەگە قارشى گۇرۇھ تەشكىللىدى دېيىش كېرەكمۇ؟ ۋە ياكى نېمە سەۋەب؟ زادى قانداق بىر سەۋەبنى ئارتىش كېرەك؟ جۇڭگو خىيانەتچى دېيىش كېرەكمۇ؟ چۈنكى جۇڭگو كومپارتىيەنىڭ تارىخىدا كۆپ دېلولارنىڭ ھەممىسى خىيانەتچى دەپ بىر تەرەپ قىلىندى. تۆت كىشىلىك گۇرۇھ دۆلەتكە زىيان يەتكۈزدى دەپ بىر تەرەپ قىلىندى. ئەينى چاغدا ماۋزېدۇڭ رەھبەرلىكىدىكى تۆت كىشىلىك گۇرۇھنى. مانا مۇشۇنداق گەپ. بۇ يەردە گەپ نېمە دېسىڭىز، ئارتۇق جىنايەت قويمايدۇ، جىنايەتچى دېمەيدۇ. چۈنكى بۇ كىشىلەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ تۈنۈگۈنكى رەھبەرلىرى، تۈنۈگۈنكى ئادەملىرى، ۋەتەنداش. دېمەك، ئۇلارنى قاتتىق ئەيىبلىۋەتسە، كېيىن ئۆزىنىڭ بېشىغىمۇ كېلىدۇ. شۇڭا ئۇلارنى بوشراق ئەيىبلەپ كېلىدۇ ۋە شۇنداق مۇئامىلە قىلىدۇ. مەسىلەن، ناھايىتى قاتتىق بولسىمۇ، پوزىتسىيە قاتتىق بولسىمۇ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇنداق ئادەملەرگە، ئاشۇنداق ئۆزى ھېساب چىققان ئادەملەرگە، جۇمۇ، مۇشۇنداق ئادەملەرگە، بىراق ئۇنى قاتتىق بىر تەرەپ قىلغاندا، سۆز ئىبارىدە ھەرگىز جۇڭگو كومپارتىيەسىگە تەسىر كۆرسىتىدىغان ئىشنى قىلمايدۇ، ۋەتەنداش. مەسىلەن، ئالايلى، 1950-يىللاردا ماۋزېدۇڭ گاۋگاڭ، راۋسۇشىلارنى بىر تەرەپ قىلغاندا، ئاخىرى كۈرەشنىڭ نىشانى، بۇ ئاخىرى يېتىپ كەلدى ياكى سوۋېت ستالىننىڭ جاسۇسى، ئۇ بۇ دېگەن گەپلەر بىلەن ئۇلارنى ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشقا مەجبۇرلىدى، ۋەتەنداش. ماۋزېدۇڭ كەتتى، يەنى لىن بياۋنىمۇ ھەم شۇنداق ئايروپىلان بىلەن قېچىشقا مەجبۇرلىدى، ۋەتەنداش. كېيىنكى ۋاقىتلارغا كەلگەندە، ئەمدى دېڭ شياۋپىڭ دەۋرىگە كەلگەندە، دېڭ شياۋپىڭ مەسىلەن، خۇاگوفېڭ دېگەننى چاۋشيەنگە يولغا سېلىپ قويۇپلا، پۈتۈن ھوقۇقنى تىنچ يول بىلەن ئۆتكۈزۈپ ئېلىپ، ئۇنى قۇرۇق رامكىغا ئايلاندۇرۇپ قويدى، ۋەتەنداش. جاۋزىياڭ ئەلۋەتتە شۇنداق. ئۇنىمۇ تۇرمۇش يىغىنى دېگەن بىلەن بىر تەرەپ قىلدى. مەسىلەن، خۇياۋباڭمۇ ھەم شۇنداق. قانداق بىر تەرەپ قىلدى؟ مەسىلەن، تۇرمۇش يىغىنى دەپ يىغىن ئېچىپ، ئۇ بۇ گەپنى قىلىپ، بۇ ئۇ گەپنى قىلىپ، زەردە قىلىپ، يالغان نەرسىلەرنى سۆزلەپ، زەردە قىلىپ، بۇ ئادەمنى يۈرەك كېسىلى قىستاپ ياكى سانجىغا تۇتۇپ، شۇنىڭ بىلەن قازا قىلدى. تەرەتخانىغا چۈشۈۋېتىپ، يەر ئاستىغا تەرەتخانىغا چۈشۈۋېتىپ، شۇ يەردە يۈرەك كېسىلى بىلەن ۋاپات بولدى، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۆزىنىڭ رەھبەرلىكى تۇتقان پوزىتسىيەسى ئاشۇنداق. ھەرگىز سىياسىي جەھەتتە كاتتا ئاخبارات ئېلان قىلىپ، ئۇنىڭ جىنايىتى، پارتىيەگە قارشى گۇرۇھ ۋە ياكى يەنە بىر شەخسىي نېمە، بىر نېمە ۋە ياكى خىيانەتچى، مانچە پۇل خىيانەت قىلغان، ئۇنداق ئوچۇق ئاشكارا ئاخبارات ئېلان قىلىدىغان ئىش يوق، ۋەتەنداشلار. ئەمدى ھازىر تۆتىنچى ئومۇمىي يىغىن، چەت ئەلدىكىلەرمۇ سۆزلەپ كەلدى، دۆلەت ئىچىدىكى خىتايلارمۇ سۆزلەپ كەلدى، لېكىن كۆپ ئەمەس. ئۇلار سۆزلەپ كەلدى، نېمە دېسە، تاشقىرىغا چىقىرىپ سۆزلىدى. دۆلەت ئىچىدە ئەمەس، تاشقىرىغا يوللاپ تۇرۇپ سۆزلەپ كەلدى. ئەمدى بۈگۈن مۇشۇ پەيتتە ئەمدى ئېغىزى چىقىپ، جاھان دىققەت قىلىۋاتقان تۆتىنچى ئومۇمىي يىغىن، چەت ئەلدىكى خىتاي ئوبزورچىلىرى دىققەت قىلىۋاتقان تۆتىنچى ئومۇمىي يىغىن، مۇشۇنىڭدا قانداق بىر تەرەپ قىلىدۇ، مەسىلەن؟ بىر تەرەپ قىلامدۇ؟ بىر تەرەپ قىلسا، شى جىنپىڭنى قانداق بىر تەرەپ قىلدى؟ باشتا ئېيتقاندا، كېسەل دەمدۇ، خىيانەتچى دەمدۇ ۋە ياكى خىزمەت خاتالىقى ئۆتكۈزدى دەمدۇ، يا بىر نېمە دەيدۇ، بىر نېمە دېيىش كېرەك، ۋەتەنداش. شۇ نەرسە ئېسىڭىزدە بولسۇنكى، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ نىزامنامىسى نېمە؟ ئۇنىڭ يېتەكچى ئىدىيە ياكى رەھبەرلىك سىياسىتىنىڭ نەزەرىيىۋى ئاساسى نېمە؟ بۇلارنى قويۇپ تۇرۇڭ. بىرلا مەسىلە خىتاي مىللەتچىلىكى. خىتاي مىللەتچىلىكى بۇنداق ئىشلاردا ئېھتىيات قىلىدۇ ئۇلار. ھەرگىز ئۆز بېشىمچە ئۆزىنىڭ دۆلەت رەھبەرلىرىنى قارىلىمايدۇ، ۋەتەنداش. ئەتە سىز ئاخبارات قاراپ تۇرۇڭ، قانداق ياكى تولۇقلاپ سايلىدۇق، بىرنى مەركىزىي كومىتېتقا ئېلىپ كىردۇق، بىرنى سىياسىي بيۇروغا ئېلىپ كىردۇق، كادىرلارنى مۇنداق ئالماشتۇردۇق. رەئىس شى جىنپىڭ يەنە داۋاملىق رەھبەرلىك قىلىدۇ، يەنە خىزمەتلەرنى داۋاملاشتۇرىدۇ، ئۇ بۇ دەيدىغان ئاخباراتمۇ زادى قانداق؟ بۇنداق ۋاقىتتا ئۇنىڭ دۇنياۋى قىممىتى نېمە؟ دۇنيا نېمىنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ؟ ئەگەر سەن ئاخباراتنى مۇشۇنداق ئېلان قىلساڭ، ئۇنىڭ قىممىتى نېمە؟ سەن ۋەتەن دۆلىتىڭنىڭ ئىچىدە قىممىتى نېمە؟ جاھاندىن ئېيتقاندا ئۇنىڭ قىممىتى نېمە؟ قىممەت. مەقسەت ئۇنى ئاغدۇردۇق دېيىش قىممەت يارىتىشمۇ ئەمەس. ئىجتىمائىي، سىياسىي، ئىجتىمائىي تۈزۈمدە نېمە ئۆزگىرىش ھاسىل قىلىشىڭ مۇمكىن؟ چۈنكى بۇ 13 يىل، تۈنۈگۈن ئېيتتۇق، 13 يىلدىن بېرى بۇنىڭ قىلغان ئىشى، بىرىنچىسى ئۇيغۇر قىرغىنچىلىقىنى كۆتۈرۈپ چىقتى، ئاخىرى دۇنياغا ئېلىپ چىقتى. ئۇيغۇر قىرغىنچىلىقى. ئەڭ ئاساسلىق ئۇيغۇر قىرغىنچىلىقى. ئىككىنچىسى، دېڭ شياۋپىڭ ئوتتۇرىغا قويغان، رەئىس دېڭ شياۋپىڭ ئەينى چاغدا ئوتتۇرىغا قويغان ئىسلاھات. ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتىنى ئىنكار قىلىش بىلەن جۇڭگونىڭ ئىقتىسادىنى بۈگۈن مۇشۇ ھالغا كەلتۈرۈپ قويدى. مۇشۇ ھالغا دېگەندە، ھازىر دېدۇققۇ، تۈنۈگۈن 50 مىليون كىشى ئىشسىز كوچىغا چىقتى دېدۇق ۋەتەندە. ھازىر شۇڭا مەسىلە مۇشۇ يەرگە يېتىپ كەلگەندە، ئەتە ئاخبارات ئېلان قىلغاندا جۇڭگو كومپارتىيەسى نېمە دەپ ئاخبارات ئېلان قىلدى بۇ؟ ئەلۋەتتە، كومپارتىيەنىڭ قانداق مەۋجۇت بولۇپ تۇرۇشى مۇنىڭدىن كېيىن، كومپارتىيە رەھبەرلىرىنىڭ قانداق رەھبەرلىك قىلىشى مۇنىڭدىن كېيىن، قايسى خىزمەتلەرنى ئالدىغا قويۇپ ئىشلىشى مۇنىڭدىن كېيىن، مەسىلەن، خەلقئارا جەمئىيەت تۇتقان دىپلوماتىيە ساھەسىدىكى مۇناسىۋەتنىڭ قانداق بولۇشى، ئەڭ مۇھىمى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بولىدىغان مۇناسىۋىتىنىڭ قانداق بولۇشى، بۇ مەسىلە ئەتە ئاخبارات ئېلان قىلىنغاندا ئوتتۇرىغا چىقىدۇ، ۋەتەنداش. خىتاي جەمئىيىتى ئۈچۈن ئېيتقاندا، سىزگە، بىزگە ھەممە نەرسە بەرىبىر. ئۇ تۈنۈگۈنكى رەھبىرى، بۈگۈنكى رەھبىرى كىم؟ تامدى كومپارتىيەنىڭ ئەزالىرى ھەممىسى، ۋەتەنداش. كومپارتىيە رەھبەرلىكى. بۈگۈن بۇنى ئېلىۋەتسىڭىز، ئىككىنچى شى جىنپىڭدىن بىرسى يەنە چىقىدۇ ئوتتۇرىغا. گەپنىڭ تۈپكى مەنىسى، سىياسەتنى قانداق ئۆزگەرتىشىڭ مۇمكىن؟ خەلقئارا جەمئىيەتكە قانداق ماسلىشىشىڭ كېرەك دېگەنلىكتۇر، ۋەتەنداش. بۈگۈن سىز بىلەن بىز دىققەت قىلىدىغان ۋە ئىشىنىدىغان بىرلا يول نېمە دېسىڭىز، ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ دېدى، مەن ئەمدى رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدىغان ۋاقىت بۇ ئۆتتى. كۆرۈشۈشۈمنىڭ زۆرۈرىيىتى يوق، دېدى. چۈنكى ئەتىدە 11-ئاينىڭ 1-كۈنىدىن 3-كۈنىگىچە جەنۇبىي كورېيەدە ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنى ئېچىلىدۇ. بۇنىڭ پىرېزىدېنت دونالد ترامپ بارامدۇ، بارمامدۇ، ئۇ توغرىدا خەۋەر يوق. بىراق شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدىغان ئىش ئۆتتى، دېدى. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ ئۇ مېنى رەنجىتتى ياكى مەن ئۇنى رەنجىتتىم. ھەرگىز ئۇنداق گەپنى قىلغىنى يوق. ھازىرغىچە پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ ياخشى ئادەم، بىزنىڭ مۇناسىۋىتىمىز ياخشى، مۇشۇنداق دىپلوماتىك سۆز ئىبارىلەر بىلەن شى جىنپىڭ بىلەن بولغان مۇناسىۋەتنى ۋە جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتنى ساقلاپ كەلدى، ۋەتەنداشلار. ساقلاپ كەلدى. ئەمدى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىدىكى ئۆزگىرىش، تۈنۈگۈن دېدۇق. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، كېڭەش پالاتاسى بىر قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، جۇڭگو كومپارتىيەسى ۋە شى جىنپىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۈشمىنى دەپ ئېلان قىلىدۇ، دېدۇق، ۋەتەنداش. بۇنىڭدا جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى شۇ يەرگە يېتىپ كەلگەن بولىدۇ، ۋەتەنداش. شۇ يەرگە يېتىپ كەلگەن بولىدۇ. بۇنداق ۋاقتىدا ئەمدى ھازىر ئەڭ ئاخىرقى بىر توختام ياكى ئىمزا قويىدىغان بىر كېلىشىم ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا. تۈنۈگۈنلەردىن بۇنىڭغا پىرېزىدېنت دونالد ترامپ ئۈچ شەرت قويۇپتۇ. بىرىنچى، پېنتەينى مەسىلىسى. ئىككىنچى، چوقۇم ئامېرىكىدا ئىشلەپچىقىرىلغان دادور، يەنى خىتاي تىلىدا پۇرچاقنى جۇڭگولۇقلار چوقۇم سېتىپ ئېلىش مەسىلىسى. ئەمدى ئۈچىنچىسى، يەنە بىر مەسىلە. مۇشۇ ئۈچ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇپتۇ، شەرت قىلىپ. سەن مۇشۇلارغا شەرت بولدى، مۇشۇلارغا شەرتنى ئورۇنلايسەن. بىز ئوتتۇرىمىزدا تۈزگەن كېلىشىم بويىچە كېلىشىمگە ئىمزا قويىمىز، سودا تىجارىتىمىز راۋانلىشىدۇ دېگەندەك. ئۈچ شەرتنى ئوتتۇرىغا قويدى، ۋەتەنداش. ئەمدى جۇڭگو كومپارتىيەسى بۇنىڭ قانداق جاۋاب بېرىدۇ؟ تېخى ئۇ گەپ ياق دەمدۇ ياكى ماقۇل دەمدۇ، ئۇنى ئۇققىلى بولمايدۇ، بىلگىلى بولمايدۇ. ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مانا مۇشۇ يەردە دەيلى. بىزگە راست بولىدىغىنىمۇ شۇ، توغرا بولىدىغىنىمۇ شۇ، ئىشىنىدىغىنىمۇ شۇ، ئۇلار. ئاندىن بۈگۈن بىر خەۋەردە، مەسىلەن، تەيۋەنلىك ئايال ئۆزى جۇڭ ۋېنشۈن. دۇڭ ۋېنشۈن دېسەم بولىدۇ. دۇڭ ۋېنشۈن دەيدىغان بىر ئايال كىشى ئۆزىنىڭ ۋىدېئو فىلىمىدە شۇنداق دېدى. ئەينى چاغدا دېدى، رېگان، پىرېزىدېنت رېگان ساچېر خانىم بىلەن بىرلىشىپ سابىق سوۋېتلارنى يوق قىلدى. ئەمدىلىكتە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئەمدى يېڭىدىن سايلانغان ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تەكەيچى بىلەن بىرلىشىپ، جۇڭگو كومپارتىيەسىنى بىر تەرەپ قىلىدۇ. تەيۋەنلىك ئايال دۇڭ ۋېنشۈن دېگەن ئايال بۈگۈن ئەتىگەن شۇنى دېدى. ئەمدى بۇ كېيىنكى ۋەزىيەتنىڭ تەرەققىياتى، ۋەتەنداش. بىز ئاشۇنىڭ مۇناسىۋەتلىك ھالدا ئەڭ ئاخىرقى ھېلىقى قىسقا خەۋەرلەرنى، ئۇزۇندىن ئۇزۇن ئوقۇمايلى. كۈندە تەكرارلىنىۋاتىدۇ. بىرسى ئۇ شەكىلدە، بىرسى بۇ شەكىلدە. ئەڭ ئاخىرقى پەقەت بىر بەتلا. مۇشۇنى سىلەرگە تاپشۇراي مەن قىسقا خەۋەرلەرنى. پارتلاش خاراكتېرلىك ماتېرىيال. ئارمىيە قول سالدى. شى جىنپىڭنى قولغا ئالامدۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپ ئىككى كارت ئوينىدى. ئەسلى ماۋزۇ ئارمىيە. شى جىنپىڭنى ئارمىيە قول سالدى. راستمۇ ياكى يالغانمۇ؟ ئالىملار مۇنداق دېدى: ئەڭ ئاخىرقى پۇرسەت. ئىككى كارت. بىر ئوچۇق، بىر خۇپىيانە كارت ئوينىدى. يەنى مۇشۇ پۇرسەتتە پىرېزىدېنت دونالد ترامپ ئىككى كارتنى ئوينىدى. ئۈمىد ساداسى تىۋى، 10-ئاينىڭ 22-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىرى، دۆلەت ئىچى ۋە سىرتىدا ئالەمشۇمۇل ئۆزگىرىش، جۇڭگوغا قارىتىلغان جۇمۇ. تۆتىنچى ئومۇمىي يىغىن جىددىي خەۋەر يېتىپ كەلدى. شى جىنپىڭ ئاللىقاچان مەغلۇپ بولدى. مۇشۇنى ئۈچ قېتىم دېدۇقمۇ سىلەرگە؟ ئۈچ، ما بۈگۈن ئۈچىنچى قېتىمى. ئاپوللو ئاخبارات تورى، 10-ئاينىڭ 22-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، مەسىلەن، ھېلىلام يېتىپ كەلگەن خەۋەر. شى جىنپىڭنى ھەربىي تەرەپ نەزەربەند قىلدى. ئانا ئاڭلاڭ، ھە؟ شى جىنپىڭنى ھەربىي تەرەپ نەزەربەند قىلدى. باشقا جايغا مەخپىي يۆتكەپ كېتىپ، تەكشۈرۈشكە باشلىدى. غەرب ئايرودروم، ھەربىي ئايروپورت چوڭ دۈشمەنگە دۇچ كەلگەندەك بىر ھالەتكە كىردى. تەنقىد، سۇ شاخۇا، 10-ئاينىڭ 22-كۈنى 32 مىنۇت. ھازىر مەن سىلەرنىڭ ئالدىڭلارغا چىققىچە 32 مىنۇت ئىلگىرى يېتىپ كەلگەن خەۋەر دەپ سۇ شاخۇا تارقاتتى. ئەمدى بۇ يەردە گەپ نېمە دېسىڭىز، يەنە بىر ئوبزورچى بار، جېڭ يۈەن دېگەن. مەسىلەن، ئۇنىڭ ئولتۇرۇشى، ئۇنىڭ تەختتىن چۈشمەكچى بولغانلىقى، ھوقۇق ۋە باشقىلارنى تاپشۇرۇشى، بۇلارنىڭ ھەممىسى 22-قۇرۇلتايدا سايلام ۋە قانۇنلۇق ھالدا يېتىپ كەلگەن ئىشلار. ئەمدى بۈگۈن شى جىنپىڭ ھوقۇقنى تاپشۇرىمەن ياكى تاپشۇرمايمەن دەيدىغان ئىش بولسا، بۇ ئىش قانداقتۇر بىر ئېغىزدىكى گەپ ۋە ياكى بىر ئىككى ئادەمنىڭ بېلەت تاشلىشى بىلەن ھەل بولىدىغان ئىش ئەمەس. بۇنىڭغا ھەربىي كۈچ ئىشلىتىشكە توغرا كېلىدۇ، دېدى ما جېڭ يۈەن دېگەن ئوبزورچى. يەنە باشقىسى. بۇ يەردە ھازىر شۇ سۇ شاخۇا نېمە دەيدۇ؟ ئاللىقاچان ھەربىي كۈچنى ئىشلەتتى، ئۇنى مەخپىي يۆتكەپ كەتتى، سوراق قىلىنىۋاتىدۇ، دېدى بۇ خەۋەر. 10-ئاينىڭ 22-كۈنى 32 مىنۇت ئىلگىرى يۇتۇب. بۇنىڭ ئاپتورى، بۇ ۋىدېئو فىلىمنىڭ ئاپتورى سۇ شاخۇا. يەنە بىر خەۋەر. بېيجىڭ ھەقىقەتەن قورقۇشقا باشلىدى. نۆۋەتتە بېيجىڭ ئەڭ قورقىدىغان كىشى ياپونىيەنىڭ يېڭى سايلانغان ۋەزىرى سانى تەكەيچى. جاڭ سىنجې، بىلىسىلەر بۇ كىشىنى. جاڭ سىنجې، 10-ئاينىڭ 22-كۈنى يۇتۇب. بېيجىڭ قورقۇشقا باشلىدى. نۆۋەتتە بېيجىڭ ئەڭ قاتتىق قورقىدىغان كىشى ھازىر ياپونىيەدە يېڭى ۋەزىر بولۇپ سايلانغان سانى تەكەيچى خانىم. باي باشتا نېمە دېدۇق؟ بىز تەيۋەنلىك بىر ئايال دۇڭ ۋېنجۈن خانىم نېمە دېدى؟ دۇڭ ۋېنجۈن خانىمنىڭ سۆزىدە دېدىكى، ئەينى چاغدا پىرېزىدېنت رېگان ساچېر خانىم بىلەن بىرلىشىپ، سابىق سوۋېتلارنى گۇمران قىلدى. ئەمدىلىكتە پىرېزىدېنت دونالد ترامپ ياپونىيەنىڭ يېڭى سايلانغان ۋەزىرى سانى تەكەيچى خانىم بىلەن بىرلىشىپ، جۇڭگونى گۇمران قىلىدۇ، دېدى. مۇشۇنى كېڭەيتكەندەك ياكى بىر يەردە سۆزلىشىپ ئالغاندەك ئەمدى جاڭ سىنجې نېمە دەيدۇ؟ بېيجىڭ ھەقىقەتەن قورقۇشقا باشلىدى. نۆۋەتتە بېيجىڭ ئەڭ قورقىدىغان كىشى ياپونىيەنىڭ يېڭى سايلانغان ۋەزىرى سانى تەكەيچى خانىم. 10-ئاينىڭ 22-كۈنى يۇتۇب. جاڭ سىنجې. يەنە بىر خەۋەر. تۆتىنچى ئومۇمىي يىغىندا ئادەتتىن تاشقىرى بىر ئىش يۈز بەردى. مەركىزىي كومىتېت ئەزالىرى، 205 نەپەر كىشى مەركىزىي كومىتېت ئەزالىرى كوللېكتىپ ھالدا شى جىنپىڭنى ھوقۇقىدىن ئېلىپ تاشلىدى. بۇمۇ بىر يېڭى خەۋەر، سىزگە تۈنۈگۈنكىلەرگە ئوخشىمايدىغان يېڭى خەۋەر. شى جىنپىڭنى ھوقۇقىدىن ئېلىپ تاشلىدى. جاڭ يۈشا، بۇ ئەڭ ئاخىرقى ئۆزىمىزنى تۇتۇپ ئېلىش، ئەڭ ئاخىرقى ئۆزىمىزنى تۇتۇپ ئېلىش. ئەگەر بۇ ئىش مۇشۇنداق مۇشۇ پېتى داۋاملاشمايدىغان بولسا، ئەمدى كەينىدە ھەربىي كۈچ ئىشلىتىمىز دېگەنلىك. باشتا نېمە دېدى؟ ھەربىي كۈچ ئىشلەتتى دېدى. سۇ شاخۇا بۇنى باشقا يەرگە يۆتكەپ كەتتى دېدى. خىلمۇ خىل مەنبەلەردىن كېلىۋاتقان خىلمۇ خىل خەۋەرلەر، ۋەتەنداش. كۆزىتىش نۇقتىسى ئوخشىمايدۇ، دىققەت قىلىدىغان مەسىلىلەر ئوخشىمايدۇ. لېكىن بىرلا مەسىلىنى دەۋر قىلىۋاتىدۇ. ھازىر پىرېزىدېنت، نېمە، رەئىس شى جىنپىڭ بۇ قېتىم ھوقۇق تاپشۇرامدۇ، سايلامدا ھوقۇق تاپشۇرامدۇ، قايسى شەكىلدە تاپشۇرىدۇ؟ خۇددى مەن باشتا ئېيتقاندەك سىزگە، شۇنداق، ۋەتەنداش، بۇ ئىش يەنە شۇ ئاخبارات ئېلان قىلىش ۋاقتىغا باغلىق. نېمە دەپ ئېلان قىلدى ئاخباراتنى؟ گەپ مەيەردە. تۈنۈگۈنكى پاكىت بويىچە بىز تۈنۈگۈنكىدەك تەھلىل قىلدۇق. بۈگۈن، بۈگۈنكى پاكىت بويىچە سىزگە شۇنداق بۈگۈنكىدەك تەھلىل قىلىپ بېرىمىز. بۇ يەردە ئىككى مەسىلە، ۋەتەنداش، ئىككى تەرەپ ئېلىشىۋاتىدۇ. قايسىنىڭ غەلىبە قىلىپ، قايسىنىڭ مەغلۇپ بولىدىغانلىقى بۇ ئايدىڭ ئەمەس. ئۇنى قانداق، قانداق ئامىللار بەلگىلەيدۇ، بۇ ئىنتايىن مۇرەككەپ ئىش. شۇڭا سىز بىلەن بىز بۇ جەريانغىلا قىزىقىمىز. ئۇنىڭ ئاقىۋىتىگە كاپالەت قىلالمايمىز. نەتىجىنىڭ ئاقىۋىتىگە كاپالەت قىلالمايمىز. بۇ چۈنكى چوڭ بىر دۆلەتنىڭ ئىشى. دۆلەت بىلەن دۆلەت ئوتتۇرىسىدىكى ئىش، دۆلەت بىلەن پۇقرالار ئوتتۇرىسىدىكى ئىش. ھەم دىپلوماتىيە ساھەسىدىكى ئىش، ھەم جۇڭگونىڭ ئىچكى ئىشى، ئىچكى جەھەتتىكى ئىش، ۋەتەنداش. شۇڭلاشقا بۇنى ھەر خىل يول بىلەن ھەر خىل تەھلىل قىلىش توغرا كېلىدۇ. بۈگۈن مانا قىسقا خەۋەرلەردە ئاڭلىدىڭلار. بۇنىڭدا ھالقىلىق گەپ ھازىر قولغا ئېلىپ، مەخپىي باشقا تەكشۈرۈۋاتىدۇ. ئەتە 23 ياكى 24-كۈنى ئەمدى ئاخبارات قانداق ئېلان قىلىنىدۇ مانا مۇشۇ يەردە. ئاخباراتنىڭ ئېلان قىلىنىشى دۇنيانى قايىل قىلىش، مەملىكەت ئىچىدە خىتاي پۇقرالىرىنى قايىل قىلىش ياكى ئۇلارنى بىر ئىشەنچ ئاستىغا ئېلىپ كېلىش، ئاندىن جۇڭگونىڭ ھازىرقى ئەھۋالىنى ئەسلىگە كەلتۈرۈشنى قايتا ئويلىشىش، 15-نۆۋەتلىك 5 يىللىق پىلان دەپ ئاپتۇ بۇ قېتىمقى مۇھاكىمە. ئەتە ئۇنى كۆپرەك سۆزلىشى مۇمكىن ئاخبارات ئېلان قىلغاندا. بىز شۇنىڭغا قاراپ تۇرىمىز، ۋەتەنداش. ھېسابتا بۈگۈن ھازىر مەغلۇپ بولدى، يېڭىلدى. ھەربىيلەر قولغا ئالدى، نەزەربەند قىلدى. ھەربىي ۋەكىللەر، مەسىلەن، پارتىيە مەركىزىي كومىتېتى ئەزالىرىنىڭ ئىچىدىكى ھەربىي ۋەكىللەر ھوقۇقنى تارتىپ ئالدى، بېسىم ئىشلەتتى، ھوقۇقنى تاپشۇر دېدى. مۇشۇ گەپلەرنىڭ ھەممىسى مۇشۇ جەرياندا بولۇۋاتقان ئىشلار. خىلمۇ خىل ئادەملەر خىلمۇ خىل كۆزىتىپ كەلدى. بىز ئەتە 20-كۈنى ئاخباراتنى ئەتە ئېلان قىلامدۇ؟ تۆتىنچى ئومۇمىي يىغىن توغرىسىدا ۋە ياكى 24-كۈنى ئېلان قىلامدۇ؟ بىز ئۇنىڭدا خەۋەر تاپىمىز، ھەممىمىز خەۋەر تاپىمىز، ۋەتەندىشىم.